يا مد بكم سأميد يا حواسا تجاجلا سبا مد بكم سا برسيسا سينا دا سينا سبسا برسيسا سينا دا سينا سبسا بغنو رفتيه تودا غمني سيسي من الكاني غمني سيكونوا فنه الدخي قدامني سيكونوا فنه الدخي قدامني سيكونوا فنه الدخي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. وبلين كين هردفتوتي في أمنتي سلامتي في سينا ورمودا بغرب بين قيا الرخنا ولمانو نغيه شكرا. الراس برنوتا خلي خرب دابني سنتي دي بنا إن شاء الله تمرور أبجتشا برنوتا خلي خرب دابني برنوتا خطا ترباتمي في تربة رجرة برنوتا فيار راي سن اتي دي بنا تمرور أب خرار رجرة برنوتا قالي برنوتا هن أرقمني برنوتا ورّي غرتي نمummaa qabu gartee akka gaaritti odoo dhukkubsataa qofaa hun jenne kanummaan fayyaa qabu kanamummaa qabu akka gaaritti dhageeffatee barreeffatee qabaachuu qabu nama jee gartee beeku horiidhaa miti. Barnoota qaalee sanirraa irraa insha Allahu ta'ala hammaa fe ni xumurraa. Mukaa yookiin firii akkaan bu'aa hedduu qabdu. Gabaabsinee 33 dhukkuba 33 inni wallaana kajennu san takka bu'aa isin qabdu irraa dubbannaa. Kalee 16 baranneeti dhaabne waan firiin sun bu'aa qabduuf firii maqaan siidha akka afaan arabatti shibatti jedhamtu takkaahu zabuudaa jedhaniin yookiin aynul jaraadaa jedhaniin nugi jenne barannee nugi gurraatti sanii miti. Wanni wal fakkaatu hedduudhaa jira. Karaabiyaa, Kammoonaa, Yaansoon, aynul jaraadaa walitti dhiyaatti moo aynul jaraadaa isin jamtu ta'e jaawwaan isaa arabni jettuun suni hin fakkaatu jira kaan irraa fagoodha. Warri gartee gaa arkee hin jiraatin arkuu dandaya. Nu garsiisaa jettan warri gartee khaleefaan arkin خليه قلقلة خدا برسنة برنوتا خليه قلقلة دبرسنة أكان يعني حاجان ما يأخذ متنا ما وانا كان تقدو تعرف خليه قلقلة هل كان كيسة خدا برسنة نمنكم كلن درود عوته كان الرمالف علمنا ما بقى ورأي ليك أبوه كانت وانت جلدي مي هردفته برتي الرافية دم جتشو نتوني بينو خنا برنوتا قرتيغا الحمد لله رب العالمين ربنا كقارت رانو لافسه خنافو برنوتا خنابو عربو فدارا فرينتوني عين الجرادة تجانينتون كهونوغي جنيني برنسون اسين سوني كتا خدا جاياني برنوتا لكويسا خدا جهفارت الابني وني سيمبو قبضو تكو خدا جهفارتي يزيل اليرقان شربا جن ركوبا شمبرا يوخي ركوبا شمبرو راخجان تكا من امراض المرارة ركوبا غرتي هدويتو راخجان كيسا تكا هدويتو غبارا جروسان لا أقول واقعاً سكست لا أكتر كرتيغا إيه كاما خان خيسة برو نمني بربادوز خيسو ما نمني كرتيغا أوكي سفياتو كو طبيبتو كون تاجي چو بربادو حاكمان تاجي چو بربادو وهم تو بچو كبا جغرافيا كامنا ما يوخي كرتي كامنا ما خان جلا خاسي غبتي برچو دا كبا كناف
dhukkuba maali isiin hogguu jenne dhukkubni shimbirroo hogguu jan shimbirroon biraan jirtu raaratti maarree garaa nama keessa fincaana sanii miti dhukkuba hadhooytuudhaati kana hadhooytu hogguu jan hadhooytummaan maqaa qabduu takkittuma sanii jira jechuu tun gartee gaa afure wanni hadhooytu janiini walii galaanii sanirraa dhukkuba san waan namarraa deemsisu jecha rubbama qatala kanaaf man jaan بينها بين المرارة وبين الكبد ممرها جن خران قرتشي بشان دالتشتكو بيجاتكو قامنا ما خن خيس أفتي وقولا تشوفان قام خيس ترجمته بشان شوسون خنسين هرتسون قام خيس غرغلي غرتي هراسي داتي أجتي قامنا ما إجنا ما فينشان ما وهم تغرغلش خنا ركوبشين بروتي في دوارة جنة دبرسينه نيو باسن جنة ثم نيو باسنيس خرابو در رهنه قلة بكرة دامن الراي أكخانا دم في سنة توقو خان كبني سنة كمشاهداتي رجودن تاجي تنامني إني خلة تربة فادا عين الجرادة تزيل السموم القتالة بالعسل الله أكبر ما لفت وادا يوخ جنوتاتي إسينتوني سمي وانجا موانغرتي نمجيسو وانغرانا ما جرو وانا مغرتي نمجيسو خن يوغرتيغا نمني ديني نما نمدلغو هاتاتو ودون قبان قباني وانا كان نمني هانياتو دفني لكوبتكو خنفان بيني دفني تمني يوباسن وان دفينا مرة خدشي سجيتشا دايما وجين كيسماهو بشانين النتاتي بالعسل دايما وجي ولقراني دفني تمنا مسمي يوباسن اين الجرادة منا قباندا بتدادا بالتوك جاني بيتين يتي مخاغرتي نمو مناقب وجرا خونغا يعني ركوبا دينغتانيا فاجاني كذا كبي خنسن ركوبا تسمى نمد فخنا خنا موينكم مخكسي تلفا قبادا ركوبا فان بين هم دافدا وادا تنخونو لال إجوان ساتا جام تسنتنا كنا كنا في دوارة جن خورة تربفان وان سمي جام وان نمد جيسو سن يو أباسن وان دفين مرة خدشي ساتي إنه خورة سديتي فادا مالف دوادا فرين تون فرين إجا شمبرو را فكاتو تكاو إجا وان غرتيغا يعني تدك شورا تفكاتو تون عين الجرادة أعون الأدوية على الكيء من كل شيء مع الماء والعسل العسل فقط يسين الناس نما قولوا البالسي تسكنا بالسي دا تسكنا أكما شمال يوخي كمونا قراتشا سنتين يعلمتي قولوا يعني من الخيمية يعني من الفصيلة الخيمية وانا كقوجوتي متان سيدا قلال أكا قادساتي متي يوخي سيري شمبرو بيتين ياخا شمبرو انتزاني فكاتو أكنا من الفصيلة الخيمية جوان قرتي متان سيدا كقوجوتي وقود التوسي كان إسينتني مالف دوالا يوجني إسين الناس أعون الأدوية على القيء من كل شيء مع الماء والعسل وان نما يفكسي سوبر بادو أكا يفكسو يعني دفيا كسار وان نما غرغارو تقرأي نمني أدوي تنغوتي غرتيغا وان في ياسو اللي ولا لتكاي في نكسيسو راوان دي نجيسي خيسان باسين راوان دي سنة جيسين سوتا يوغو لتلي وان انجره راوان دين دوا جواتو وجمدرو سيران دبني راوان دي تنورينا خنولال تنفادا فريتا نفا واني غرتيغا نغم ربي سياك سيسو بشاني ولي غوتي دايما غرتي ماسيسي دايما تيداتي يوخا إفاك سيفتو تاتي دايما في بشان ولي بلبلتي يو غرتي إفاك سيفتي مال لكمت إفاك سيسني ورقا سيوانا كانا دوغو إفاك سيسو نمني بربادو قبا أولي خنا إفياف نجيچو نمني بربادو قبا أولي خنا إفدوغو نجيچو نمني بربادو سوتان واني ياسين سجان واني حق سجان سوتا قرأتشو قبا المنما موينو كنتو منيتما دايما جداود فان دايما قفامي بشاني استدعاني بشاني وچ استي غرا قوتته هاركو مخيطو يوكنا تيجتة دا هاركلا غايب كان جاني قباتنا دوبو سودين تاوخي بالي فاجانا خرمان بالي جتشون بالي بيتا بالي لكو تنيا سانكا بالي جتنا رميني جت أوروميا خيسان منجرتو مو حبشاحتو تنا نياتي فيته
qabeenya Oromooti lukkuullee biyyaa dhabamsiisee bara. Ammallee wanni jiraanuma jirti. Duuba killee nyaatanii lukkuu nyaatanii maariyyoo jedhanii gurguranii gaafa maarreedha jedhanii wiluma caccabsuu teenya waan biyya teenya keessa jiru. Bi'iznillaahi ta'ala hawwii nuti qabnu waan kana gartee tokkollee waan keenya godhuudhaaf dachii teenyarra yookaan ardi teenyarra wanni biraa kan jiraanne. Kanaafuu wanni biyyaasaniin akkas takka namni baalluma fa'aa takka uummata akkanatti jennaan namni harkuma fiitiin yoo akkana jee bishaan dhuge gooteetu sirraa qochiifti. Kana jechuudha. Akkattuu nama akkasiifti haa taatu waan takkaan ifyaasuun barbaadanii ifirraa akkasiisuun barbaachisaadha. Waan dafee akkisaarra nama gargaaru jechuun waan gartee gubbaa tana nama qulqulleessurraa yoo ifbaaniif hin qulqulleessuu barbaade. Kana bira kunneen 19ffaa firiintuun maaliif dabaadha yoo jenne maaliif dabaadha? Katabaa kanaas bimaa idhaabi ذهبه هو جان قريجي هيقا زابنيني سقاء بشان ساتو جي دوبا قوالا قرتي كنا بلو جان زابن خانو قابيتي قرقرا جرتو خانا وان جبيسن وربيكم سقبو يكتب بماء الذهبي أو بماء العيون جان وان جبتو تكا بشان قرتي إجا إممان انتقى خطبان جتو تكا بشان زكعياتي لكن فضل كويس قول سيل فدا رماد بذر الشبت وحده بالعسل علاج نافع جدا تلاء لأمراض المقعدة كالبواسير إسيتنا يوغو بني بريتنا غبني دايما ولله كني ركوبتي سبكتي سمن مدفو لأمراض المقعدة يوغوجان أولا ما ميقاتمي تخديرا لا ركتي جرا ركوبا بيتي كنتاروتي بيتو سنين نما ميقاتمي ركتي جرا أرى عالم خيس أورمو جرتورا تكانا ما أفان كان بيخو أما خلي قلقلاو يرو قبابدو ترخدا برسيني نم كون كان خيس نما ميقاتمي نمني ركوبا باسور قبوزي لا أبا إبيخا نما يو إبيخا كان الرأى نمو متكو في لما في سديه يوتي فيدا ميكم جلا ديمي لكن فدا ركوبتي سما خجان نما ميقاتمي ركنا ميقاتمي تدو في ركوبتي سما غوجان أكنمت بك سغراتون بكنم سغران بونتون نمر دودوتي خي سماونا بغاران غوغوفا مال غافتا أكسي نما دي نما ميقاتمي كوان دغومله سغرا بهو سوداتي كغو توربان كيساين غرتي غابكا يعني نمني دكوسان دغاجو ركوبا كنتاروتي يو خباسور يو خدفور كجامسن كمان روبت الدفور جنسن تيكا غدتي دفا واني خن دايما وجي داراسي غبني تكاو رماده جان دا غبني دارا غداني دايما وجي دبنان غلغلما اوغو غرتي غمان سغرا سنتو غنما وسيتي تاك يرو قبات غياسي تمغوني ودون قبن قبانه ركوبا سلا غرتي سمرجاني قام خينم سلاكه nama sagaraa qabachuun dandeenya jira jaan khaafuura kanumatti muranii kiiloomeetira raawwaaf majanii kun khalaas wili kana kono dhageeffadha odoon namni qaama namaan garre itti deemi fayyadami daaraan firii tanaa qorsa ajaa'ibaa yookiin qoricha ajaa'ibaati waan dhukkuba teessumaa jedhamu irratti wanni feetachitti si habaatu kana kuno inni diidami tokkoffaadha yaari la inni diidami ka kudha sagalii irratti kana jenne daaraan isaa gartee gaa daa'imaa wajjin dhukkuba baasuur yookiin kintaarootii yaamusaniif dawaadha jenne dawaa jabaa inni diidami ramaadu ciin iljaraadati daaraan ammaas firii tanaa ati nyaata malee waa beektan siyaa barsi nyaata qofa nyaatee nyaata maraan tuquri gubaa daaraa godha nima rabbi gubna wujabar kitaaban beeka jee kunumaa rabbi والذي خلق لكم ما في الأرض جميعا بروانا سرجل ترجف ربنا ما في قومه
gubii godhadhuuti kanuma nyaadhuuti kanumatti daa'imman wajji nyaadhu shari'aan beekne sigartee hin laaqine duuba maaliif dawaadha jenne diidamiin lakkoofsa diidamii irratti ramaadu عين الجرادة دارا فريتنا مع العسل علاج نافع لقروح الذكر شربا وتلاء الله أكبر يوم كغرتي خد سجلي سن كتب دنيمتي إني دي دمي داراني سيتنا ما لف دوالي وجنة ركوب علمنا مكان الرأو يأولو infekshiina khajansan eenyuuf dhiiraa dhalatti madaa dhuftu qaama saalaatti nama meeqaatamiitu rakkina guddaa keessa jira dhukkuba kanarra la yalma nama arra odoo tokkichaa kana malee himuu baadhe lakkoofsa diidamii kana malee odoo himuu baadhe arraan tana akka warra seenamee juusan kagartee kan warra lalabbiidha warra feesbookaa hangama arree malee ni mujee warra taa'u jira miti kanuma jala oriyanii waa laa ilaaha illallah odoowwan biraallee tiime gara booda laala arra odoo tokkichaa kana malee namni kumni hangana seenu malee tiime odoon hin je'oo warri dhugaasanii namaas beekoo waan bu'aa qabunuu himaa akkas malee namni aylii qabu namni beekumsa qabu waan bu'aa qabdutti malee namaas hin yaamu la ittis nama ajaju kanaafuu odoo tokkichaa kana malee himuu baadhee ni gaaya maaliif dawaadha yoo jenne daaraan isii tanaa daa'imman wajjiin hoggaadha diban madaa qaama dhiiraatti dhuftu ta qaama dhalaatti dhuftu waan akka namarraa hucciisurraa lirrijaali wal nisaa'i وهو مهم جدا وانا كان جباتي مالف مدان بكا دخطو تندفت بكدا هوكي نمني ميقاتم قامي فوكي افلويسي سولويسي اكت غرتي غافنچان يعني دقي يعني فراديكو سغرا فراديكو خدر دبو ميقاتم يجچو كنافو دكوبا الدنيا رتي كان رأيي اولن راتو كسني خنو لا لاغا خناف دوالة دايموما في دايموماني لاكني ديبن أماس ندوغني سيجيشو شربا وطلان أكشاي تزلوغي دايما وجين ديبيسي ويقالوا جاكا دكتور تشكم بانو وقيس فيادا داود الانتاكي رحمه الله تعالى نما فيدتك رحمة خالتني في لا نما يجن قبني أكن نما فيدي لا الدنيا تنخيست ميقاتم وري جن قبني برنوت أداتي نما فيدن كاخ إجا قبو خمن زرا أجائبات نتخايه تيجلوني فقط تخان خاتي ديمو أسما نوم صوبي نما قوبو ملي أكمتي نما رانيا دا والا ملي خم بيني بر هنقوما تنمو قباتنا في تجلاتنا ملي ورن بيني ميقاتم انجرو لا نمان فيدا الدنيا فيدا نما خياف بو ابو ساخن بين برنوتاس شيخاتنا نجاني جتو خبر بعد ور لا اله الا الله سبحان الله دوبا خان كونونو مجرو خيجن كم كان نما فيدا خيجا قبو سنغبر منظرات خاي مالي في جباسن بين تشوف ما في بقلانو من ديمون يجي لسيطان لسيطان صدان دروس بلاسي قوتي ولي قل لي خير ميزان كري كراما تناف لفتي مقا خبراتي ياما ندورك مقا دربينو جرو خداما أكاشي بكري سبلو خن برسانيس شبسين دينا سانيس بإذن الله تعالى ورمو دمتي بيسيتيس بيسي قوتي الرفع فوتو gootota keenya akka arkan godhan footoo kana godhaa ooluun bu'aan hin qabdu waan takka nutti isin fiddu diinni keenya muutuu bighaydikum bakkuma jirtanii dhumaa jennaani wilii biyya teenya illee hin gartanii biyya teenya qofaa miti Afriikiyaa guutuu wilii ka gaariitti bulchaa jirraa kun garaa warri gartee duraan ifuma qofaaf nyaatee nama jeessuu bare warri gartee dhiiga namaa dhuguu bare ammallee waan sani jiranii
خيسا وانو فجرا سيغلي دوبا خنيس أسمان أدمني كان ودونو مجنوتو خنافو وني جنو namni bu'aa namaa qabu waan bu'aa namaa qabdu tokko nama barsiisa. Kanaafuu warreen rakkinaa gama gartee dhukkubaati qaama saalaatiif hooqessa. If madeessee khadhiiraa dhalaadhaa ta'aaliil jedhanii wanni meeqatti jirtu waan inni irra tureef waan kana la waan akkaan jabaati. Lakkooysi diidamii kuni waan kan jabati almanama wono itidemi ka gaaritti irraa fayyadamii kana hatta hamma ja'an takkatti ja kanumarraa taate mee diidamii tokko haa taatu ويقال إنه من المخصوصين بداء آلات التناسل والنخنما ميشما ركنما ميشا قام سالدف ولين ديراتونيس مدويته متان ديوان براته قام سالا خدلالاتي سكستي غرتيغا و يعني قدامي سون ديوان براته خانومت خب تباو يجچو هنگا خمنا كنا جان تكت يدمي لما فهاتاتو والجلوس في طبيخه ينقي الأرحام من كل مرض لقي فردا أماس أكوالي غلاتي غرتي قاما قدامي سوان جامو خنا ركنا ميقاتم التهابا سجرا بلبلا دادا سجرا خانما جنو خنا والقبتا وان قدامي سدلا دا إسا خنا دنفسني فريسانا دنفسني وسني خيسا يو تيسي الان كيسا تيسي وان قام سالا ساني أكادو كبرا كل ليس جيجا Dukkubni bakka marree nama qabate marree fite jettu Oromoo bakka saala nama qabe saala fixaten jettu. La nama kana meeqaatamii tuwa meeqaaf saaxilamee jira akka gaaritti akka waan akkanaa kanaaf hin saaxilamne dirreen baane kunoo manuma keetaa'i yaa nama rakkina akkanaa qabu kadhiiraa kadhalaadhaa waan qaama saalaa jedhamu kana dhalaanis danfiftee faa keessaa teessu inninis akkasumatti ni danda'a nama meeqaatame anumaaf beeka. أنا ما بيخ خولي قدي الدنيا را وني أدى غرغرات إرجمت خبرنا نبرف كنا إني دي دمي صدفة دا إيجان كان جباخنا ركنا كام قدي خنا همه دي دمي صدفة إن الجرادة عسارته تحل أمراض الأذن يا نبى ركنا قرقبو ونتنا ماس ركنا قراتي إبي قراتي في دوان takka ela iraya takka goggo makana kana nama dukkuba ogume ka fati ibsani lalani marre qorani chikorani as qorani biyo baranji taguddate tatan afa wallalani la asuma dufte lal hati ilmo garte isan irra wallalani diro mal taate mal jachka ore tuman zaytun man ekkisha goyse tumra bittu korayet bitan kiyana rara agar lembe hogante garin نتبيتين جبال توكا جري غارة جرا أجمع سوراني ساني خانم أجمعني أكاسي نمو باساني لا خنو ونخم مالي دوا يو إلا كباتي وصارت وقوجان شنفاني ساجتشو دم في سنيو قد أني سنوما وقاتان غرتي داخني توما وهي ميرني وانقرا واني جاكانو برنا شنفاني يو كسي شنفاسن كاني قررتي دبقودان إلا قباتوس كيسا تلچني توما وان قرر غرتي كيسا قررني قرين تلچنساني تلچني اتناكاني تكشمنا يو قوغان نكوبو جراته هو خلاص وسي توما تدبقودي مع السلامة دوبا خنو ركنا يوخدي بيغرتيغا يعني قراتي في قرنا ما دكوبو خنا ما إلو أمراض الأذن جل سنشوفها وانا مرة هي خايتونا مرة خديسات اتبوسني كتورا اتبوسني بيكر من مهاخمة دمتي قطرة ميكا غورتي دوبا إني دي دمي أفرفادا
شجرة عين الجرادة موينو مرة في سنجر سيبني خون كاكا غرتي كمونا يوخي يعني كمونا قراتا جنخوني فرين سيتي سنما بالومان سيتونوه مع بزره جتو فريساتي في إساق بالره في سنجر سيبني سنيس ولو بلا حرك جخانو من قبني وهاتاتو تماني تما إسي سنيس بالا سيسن شفكني يوخاني ركوبا بكا يعني فريتنا في بالا سيدا يو ولت خقول انتاتي ولا بالا سيتنا إسي فري ولت شفقيت موسي ولت داغي إيه سديب ده ركوبا كان المنا مرة ركتا أولو والله نجر بيخ وقمي قتي ديمني بفدادات دواء كالع لنهو البواسير طلاء لا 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 ركوبا قرتي باسور جان يوكي دفور جنوسن كنتاروت يانسن بالسي خنان شفقيتم وكي ماشينة تدايتوني قبدامي شفقي فريتنا وجي وللداخي تموسي قوبا أتشي تريفو دارة دبنيمي ولو بلا حركين جخاني قوم نيو دواء قرش شكاليون أكان مرة بكاسي خوتيسو لنهو البواسير طلاء ندي بني باسوري فاني سفكاتو جيتشون داخو مدانا توان سيدي بهندت تقولي نجي سجيتشو بكاسي كتان قامنا فوري خوتنجيني نمني لالي واتي قدا وانا مرة أجيسو جيتشو لكاتلوت لا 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 خمي ورمان كنتاروت بتشيتين الرا ودو قوي دواني إلالشون جنو متخايل قوي سلا غغغغغدو قبونكا عند غري راس إلالشا جي لا يستي قوي فدو تبره دوبا سلا أرى غرتي والقبني من متاي كنا مو يفولانت تاني سانغون دعاء قولو جيرين الحمد لله ور دعاء قولو نمبر ونو لا بفميكا تي دكوبا غرتي نمن الرا عالم نرا ركتاجر دكوبا نمن غري نساوم بيهو بيتا كتكريني بسافي دكوبا بيتي غرتي هدو فور جتون كان غري هدو فور انغلو في اور مخاني مارينو غوري كنتارو تو جامبي يغري دوبا غرين بياروا خيسه تابا باسور جا بواسير بيخاو غرين جمي بيخاو هدوان جانسن بيخاو باسوري في بواسير بدان بيخاو دوبا باسور غافا جاني غلطو في بواسير يو جاني مني غلطي فين سيا دوبا زغافا كان كرانو جما تكسير نما ديبا غلالي غلي فرنا ما وجل لالي برتو دلمتي وان غرتي برسنتن واغري نكسي اجمتي دوبا وني جنو isin tuni mal me kamitti namni garin imbeeku namanya nyaatti bakka sagarata na namanya nyaata firilen gabbahu baatu basur yoki kintarot yansun wani beeytanin mallattoon isaa namanya nyaata gaaf tokkollee taatu hookin satkisho kana mallee gaanfachuu dhabeetin akkana butajuutu jira sigale kana bira kutee wanni nama godhu gaaf tokkollee taatu namni san dhabeen jiru namni yaani basur qabu yookiin kintarot qabu gaafa dhukkubbii isaa nama kaate mataa nama garagalcha xiqqishuma sila akkuma waan xiqqishoo nama dhukkuu fakkaate mataa gara nama galcha yoo firiin xiqqishoon sirra jiraatte sanuma inni kuni khaysaati fi khalaa janii jira khala gabbahu nama firiin takka wanni kafinni isaa ala gabbaatuutu jira khalama sadii afurii fi shanii torba afaan gabbaatuutu jira ka khaysaa jira kana bira kunne inni gosa lama qaba khadiigaatii fi khadiigan qabneetu jira jaamidu wasayyaalun janiin afaan arabatti goggogaa waa takka ama janin maqabirati duda yo khiisa ijan qabne bakka takkalleedhan irhaman sa khagartee dhiigan qabne kana gufu teeysutan khadiiga qabu irrawayyaadha dawaa dafee arkata dawee deseena kanaafu inni woni nama godhu duuda nama dhukkubsa mata nama dhukkubsa gaafa nama jabaate idha qawiyat alayhi albawasiru yashtaki fu'adahu ju azraq fan onno matana ref sigoda sodasi fidahu mata sirukubsa duuda sirukubsa jilba sirukubsa afaan oromootiin simu jirabe duuba ittansuna mafida mana sagara khaysa namni garte amma ammachi deebi'u fi
achirra turuu nama fida walqunnamtii saalaa waan jaansan faa kanumatti dhufe cufarraa waan san dadhabbii guuttootti fida akkan وينقطع عن الجماع وجانه ما هو نندو ومجري تاتو مالي ديما كما لا مال نما بتتي سجيتشو لا دوبا ركبا وهو يسرع الشيبة دفيت رفي سعدي يوخي أرنا متباسا خنافو ركبا الدنيا نقوتو للرأية قلتنا مثلا ميك مرات يجرى مراد آني في الإبني يالمنا ما الرافي دمي كرامي كتي سفر رادو بچال أجرى ولا انسساك أجايبات كان إني دي دمي شنفادا عين الجرادة يزيل الإعياء وكل وجع بارد كالخدر والفالج وأن إني دواتي فماسيس ولا شنيت لكويسة ولا شنيت فرينتوني دبينا مرة خدشيسة ميكمت أتي خدت دبا أولي قلي بوتو تويتي قلتي نشكوما ماريو ونما مشكومو قباوي لكاي ورينا مشكومو قبنو وياو فوديتو ما ولي على شكوما نيجا قريب دوبا ورينا مشكومو قب وياو يارتي سازيا قباتي سنيس دوبا واني جنو ماليف دوا لا يزيل الإعياء جتون دردبي غرسن كنت سرا خوشي سجتو أكا شايد دويدا قالوا مستي شاي خيدم في فتاة تخطبو تطاوا ولا كون إسقا فالقا فتقا نبني بيتين يتين دليني بيانما وقولك قالال أكا هرد دلقا ميكا تنر رابيه تانسينا خلقا بيخان عدو دوبا وركنا يزيل الإعياء جتون دردبي أكا تكفى دراتي أكا بيجنا ما خيست المنا ما قبرته مننا ما دلقي قبر ما دوان أدانا دافا أدى خبيجة فرنجي جرونو ورر خاسي فرنجي دلهم تمار ريقرو في خمار ريقرو نسأل الله السلام خور مدي خطونو أجان ساني نمت جيبتو خنا خلقن مار في تمار رينا بنا جهون دا هو ميتو مريسا نو بيجا فرنجي جرو خنا يسن إنسان ما نايسن كرايسن فافدرا حلالا لكي نخيسر ونقر دوبا نما دبي أدى كبوك شايت لغور سن الراخوتشيسا أماس لكبي خيسماه كبنا أماس حدود دي آمنا ما حدود أكما دبس نفالي جيتون لكبنا ملام شيسو ولما قالتي دوا يوخي خنينة غرتيغا لكبي داف فورتان غرتي وما ربيتين كاناتي تدلغا خنا ملي وانين سنهمو أما درا اللي دبتشاتو منجرا وريه حدود الدبيك أبداً بابونج إسيج أمتو بابونج إسيج أمتو درارا سن أبوتن في فرد هذا بشان تدم في سادات مخلال وباياتو كنت قرأت هذا وصاروا ركوبا ميكا ولا أنت أكاسي يقول جنمني سيجرتة بابونج أكاس شاهد تخدو قطعته دب متك كنر كلالا قاما هم داوينر خنيس ويني فرين تنسان الراي كنا إن دي دمي جهفارا عين الجرادة كما زعموا كداود بانو مو إن خوني فرين تنماسيسي أكا قرتيغا ورسلات دلقو قرتيغا همتي أنه خانا قرتني لالو دنديت أنه إذا مزج بالأسل يقال دايما ولت قرتيغا يعني مخمي ولطخ على المقعدة خانا يو قرتي خانا قرتشو دنديسن دايما ولتي مخني بكتي سمار يودبن أسهل ويقع في الحقن جا قراهنا ما يساور رغرتي قباتنا نوبا سوار رغو صداتي تمكلمت ديك قران سوان براتي نياتا دبي حقي ساو صداتا من نغرين قبو يجرغو كسان تروفه دوبا وركنا جلو مخنا يو كانت دبيو دغو بربيت الراياسا خنا دواء اسفنيان مخنا بيركنا غدان asumatti faqa nama raayaasu dabarsinee dabarsinee miti dhugaanuu ifin dibin ala asumatu qaa warri sanin arkatin jala hordofaadhaati ilaalaadha dabarsinee jiraami dawaa akkanumatti jaan sigalee funyaanuma jala baafnaan takkaa funyaanumatti aynaan haw godhe siyaasu kanaafu kunillee waan akkasiiti kana qoratanii ilaalutti hajama maaliif
dawaa gartee jalaa ol kaa'an irraa tokko takka huqan janii jalaa yoo ol keeyse wayitti gooteetu wayitti dibdee yoo jalaa ol keeyse nama yaasaa kana huqan jennaan ilmee malee gariin hin beeku. Inni 27ffaadha أوراق شبتي الأخضر بالسيدا قرات ريف تنغرتن سني يقوي العظام والأسنان إذا أكل كالشماري لأنه يعطي نكهة طيبة ولذيذة مع السلطات والمشروبات وأصناف الطعام أما سفرين بالسيدا سنتكتين وقرسيسي أشيدي من شمال بتدو سيدوبا نتخنا سينجنة أدام نبتشو لبده ها أفهم فرنجت نقرسيسا نخطبا جاجراني بريفا ميجرو بريفا ميجرا خلاص ميجلتنا خطبا هنا إسنتني شماري متي بيكر دخمونو قراچا سني متي إسمانتن بالي قراچ خوني أكسلت عادتيو كرتني نياتن تكا داخني واخي سيونياتن وان لفينا ما جبيسو لا أتخوناني في جبيس جيتشو بربادو قامو هندا لفين ديانا نجباتو جيتشو بربادو كنو خنا دوغي نياتا سفانا ما أرغيسا وامي أويتودا وان دوغمو وجي نياتا دادا خيستي قردو دنفا هندتي قردي تمداخشي تمسيتي دربي أسي دوغي afaan namallee waan urgeessu tokko waan lafee namaa jabeessu ilkee namaatu waan jabeessu tokko la kunoo wanni kuni waan akkam yani barbaachisaadhaati. Inni 28ffaadha بدر عين الجرادة وأوراقه ينفع من الانتفاخ والغازات. أماس فرين سيتناتي في بالخنيس خبوتي في ولينيس هاتو مالف دوالي وجنة بخوخا غرانا ما خيسا جرو حفورا نمني خنقابو وانا مرة خوشي سوتوكو أكا شايت اتحاد قوي تكا داقتي وخيسها يعني ودتو جتشا أسير فاو خيشن فا. إن دي دمي سيلفادا فيني إن الجرادة يقوي الجنسية يعني يقوي الضعف الجنسي عند الرجال ويقوي الانتساب جناح واني دواتي مالي وجن وسيتو ما ذكروا دايما وجينا لغاتي وسيب على خلاص وسيتو مسألة تاغوري تكاو داخي تو مسيتو فاغوري واخيس غورا دنيا مالي في دوات ها ريوا غلغلا سنة ما تول شجيتشورا لا سيغري خنمني مي غرا غرتي غركته بيتي توني لنا كومتي تيمنو ولا لجان نمن تاني ملي سرا سغلمان سند گيسيسا ديني گله دوبا ركينا نمني مي كاتا من رايا اولو حقا ولي غوسو ددبه من مي كاتي ديغمي دبر دبت ها اورمي ديرا خننيا تو سفتنا غري مي كاتا ميجا أنا جاي سافي كم خاني ندب بسنا بولي كتير الدنيا تملاي التيم نللي جنونو ندب ده مي كاتا ميجا أنا ما يسني التيم أنا داسينس كديرا لا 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 وانا كنت دبر سنة خنا إدار دا كام خيسني بوا ركوب مي كاتا مي ولا خنا خيسا خغرت ما جنو خنا بدوادا وساد لقد دا ركوب مي كاتا ميف ويوكا الانتساب جان نما غرتيغا انيميشن سافا لفا خو دبي كونغا لوكو بودا او وانا جايبت يا جماعه قال خانا حكان جبي سجيتشا لا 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 من استطاع منكم الباءة باءة جيتشون ولا ما قبتك يعني برنو تفيا خيس جروب كما علماء اسلامات فطرت ها ابن القيم فانوت بنبا خيستي اندبني لا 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 جماعيس مونة النكاح يعني تاتا غرتي تغافتما أبا ورات خوراتي في وان سنسنا بدن دو وسن توبات نمني خونغا أكاسما سومنو خنافو مالف لا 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 وان كان جبيسا أكا غارتي تفيدما خرمي كان سنيم نجر رأيني صدمي عين الجرادة يفتح الشهية dabarsine illee dhamma akka kana fakkaatu wanni kun waan nyaata namaa banu nama nyaata dadhabe usaatuma danfa keessa godhaa takka akka shaayii godhaa alaa fi kannaaf
ijoollee xixiqqoo homaan taane kennaaf wanni waan nagayaati waan isin qabdu gara boodatti irraa dubbachuu jira dhagaa ani hoggayyuu akkasin namaa ibsina kunoo waan nyaata namaa banaati nuskiin namaa daciifni namaa namni waa nyaachuu hin dandeenye ka qochumaan isaa xifteetuma taa'u akkana wajjii baree gabbachuun barbaada namni jiru nyaataan fudhatu maaliin gabbata kunoo waan nyaata namaa banuuti akka shaayitti takkaa udaymaa wajjin takkaa salataa faa keessa godhadhuu baala isaatiis dalagadhuu inni 31ffaadha ciinul jaraadati yunadhimu barada sukkar waan gartee dhukkuba gartee amma fincaaniin nama eeda'u ka gartee garakkina nama fidu madaa hunda nama fidu san dhukkuba sukkaraa kajaamu san elboolu sukkariis kajaan san waan gartee gaa dawaasaniiti warri kanaatis firii sanitti baala sanitti haa dalagatu akkatti nyaatan ogumee qaxabarsine inni 32ffaadha ciinul jaraadati yuqawwi sha'ara ويقي الإصابة من السلع المبكر wanni dawaatiif rifeensa namaa qajeelchatu kana hijabeessa jechuun nyaatuma kanaan la waan qaama rifeensa namaallee jabeessu maluu yeroo malillee gartee gaawwan namarraa ittisu akkuma baratti waan gartee wanni gadi rifeensa nyaatisuma kanaani qaama keessa bu'aa namaa qabaachee ka viitamiina jaan san waan qaama namaa yani faayidaa qabu ta'uudhaan rifeensallee jabeessa jechuudha. Mataa qofaa dibachaa ooluu qofaa miti. Waan keessa nyaatanis nyaadhaa. إني دي دمي صدمي سدفادا عين الجرادة ونوفني صدمي سدير الدامنا جنة عين الجرادة ينفع لالتحاب المفاصل والروماتيزم أماس فرينتو وني دواتي فكسو ببالي سيداتيس وني دواتي مالي وجنة وان ركوبك آمنا ما ترفي سجرا مارة سجرا نانجاني بيا فرنجيتي قاتن كنا قتيت متنا بقوتنا مارة خنا كل متى خنا رمو غفان الدولان تبتيمي خنا منكم جوندن دنيا سمانا دوداسي مارة نتى مدي تنا نركوبا هرك خنا من أمراض المفاصل ركوبا خمنيتي أدى خناف دوادا ركنا خنا نمرة خشيسا اتنيار دايما وجري وخنا كشاي تلوغا ولا ينبئك مثل خبير نما براني قتين قبان عبد الله سيدة برسي سيقالي لا غوغوغينا همنا همنا نما غوغويدي كان هنداف أكان دوار أكامت أغوجان لا إسيني همني ونخوني غرتي نياتي سمخناني كان دوارا خنا يعني برنوتا كتيمانين قبني خنا ربي دنديتي كابو جرو قبابدو كيستي كتابو خنا سجا باسو خنافو غرتيغا أكسوما فوتو سرخيني لالتيتو مكانا موينو كنا قبيتو ذات سيتي في خنا ولا لالتي بواسا جلت سفان ورمو خنا بشان قوني خنان قما قبا خنا نسخة يعني أفال لمن أفام ميكان أكبه جتو رجل بإذن الله تعالى وريهوي قبو نوجه اللي تهرمات دادا akka gaarii jabaadha nama teettiif namalee namummaa keessan jirre konkolaatuma tokkicha inni barbaaduu fi tokkitti inni barbaadu jeetuma hangana warra sanii wajjin jirru bee kanuma dubbachuu jirra inni gale kanaafuu jabaadhaadha du'aas godhaadha rabbii keessan kadhadhaa nuti muslimtoota gartee gaadhamni rabbii fiitis kadhate yaa rabbi jenneeti waa meeqa akka gaarii ta'uu ajaa'ibaa qabna rabbi bakkaan nu hagayoo warra gartee biyya teenya tana maddii deddeemee maarree jiru fonqolcha biyya teenyaati mootummaa teenyaati miti tanaas haafitti gadi banii manaamni kute alhamdulillahi rabbil aalamiin amma ummanni oromoodha khuduu hidrakum akka gaaritti ifeegaa bakka jirtanitti mootummaa teessanis biyya keessaa fi biyya alatti akka gaaritti cinaa dhaabbadhaadha والله الحمد لله رب العالمين ربي كين قالتهم فنا دوبا يعني قبل ما برا دبا في چنا خطوني قرتيها بشادا والفرن دبنا خاني في خون رت والدبرسن هندي بتولو بإذن الله تعالى مالف حقاس تك دعوة المظلوم جنبنا عليه الصلاة والسلام من النبي دمتوكو ربي نسبر جرا إفيفيس اتتوكي وداجان تان ورمون أمتي بلسمان تنرفته خنا وريف دوبتي ديو بفنا وخمان رجو مناما سنين اچمان هارو مني أكا خنا جواد دادا
أسرت ما إيجافنه وما أضرار عين الجرادة فرينتوني ركنا نقبدي فرينتوني ركنا وانسين قبضني قبدي ونجرو نجرا مال تكركنا نمتين يوركنا قباتي مال وجود تيداني أكركنا في النتاتي براخي من ومبوع قبض وجود دبتان يو أنا ما في تنا تقولن أذونا ما فينا نمتين فينا وخنا وجه درجات داجان خناف دوبا ako bolesi khanya to ko warajimati idubate nuti godorre garte takkada akanamanya to male takkara kana qabdihu irrahim beyneje dagayse duga akasuma wamanyata temitire khanafu mal nama fitiyo jan debi ugara godo goysi fayada wa huwa yuzlimu albasara dukana ijan namati fidada huy jetenu talen sigare wa yahriqu alma bishan le wangubu qabaja ويخفي بشان لنا ما فبانه ويخفي يجون أما سوال لو شفانا ما في دا وكيل يضر كلا خليلني يبان لي جامه لا خنا وننا ما تنفني مالي ون خنا كمان تكا تبتدك أنا ما تنفني قول هو فرد خنا لا مالي ديرو ويصلحه ماء الحسرم قد شيء نباتي وجه يوخ قولة تنتاته نتولاج لكي خنامي خنا رجع فدا وني سي تنتقول التنكوا تكرانه جنة أو الليمون أو العسل دايما وجه قولنا نما وني تكنجر تركنا تو وقوتانو قولتي توما توتوتي توتوني بيتامه لا بيتقوت ما كتشي نباتي خلا دبات لا توتو مرة بفدولا لو قوسي قولتي سو قوتي ما قولتي وسيتو ورطوتوني اسمع رجي كانوا بيشتي جي ماري سوداتو جنا لا إله إلا الله سوتو من أميو برسينا دوبا خنافو دايما تقولوا دايما وجياتو جرتامي دايما ربو فدوان فيتف أسيرو قولتو لي دايما ما ميفد ونتكلن نجرتو ويمنا أسرة قرينا خمن خانا مالي وني نبراتا قبون جرتو خناو كومانا منقون توتو تكا دايما وجين توتو دايما وجين تكا توتو يوخي دايما لا سمنا رابي شيخ حسن وري خرد دابي خوتغانو جبكا ها امبينو جلدم تني كانت يو خفيدم تاتنكنا غرينا خمني هدميسو دلان غراق عبدوفان ربما يسبب اسقاط الحمل جم دلان غراق عبدو المو يعني والفغراق عبدوفان هدميسو نبربادمو وخلصوا لي بات هماتي متي تون ون تكلن نجرت جولر لي اوركان نجرت سيغله هنگم تكان دوغن جنا وشربته ثلاثه جا خنا غاهما ولا هنگرو غنين درهم سدي جچون hanga diramni tokkichana sine himne wilida madura simajira grama sadi fi cina tawo hanga tora grama kudani takka jechu firisati fi khanayo khakaseti tidalagantate wa min aslija sab'a o anki man kam hiddasa huddu jalal sini adam huddun jalinisi takka hu garte ga balu masakhanawo hanga grama beka صدم أشيول اللي تاتوا تكركنا نكابو جتة يو ننجرانه وبدلوا الشمار جنين غرتيغا كمونا غراتشي ساقول فكاتو سن يو ننجرانه سني في غرتيغا سنفاتو يسرى بكبوا خلافو برنوني الراقالين كوني أسمرت دابنا وني سني دابنو كغارت جبات الرافا يدما دا هاوي قدو قبات نمتها دا إفايني نمالي فاينا كغارت كتابة تجيرو خناس ربي بكان هاجيو هي أكغاري جبار داران وجلين إتو هردو فارا إرتلين وجبيسك أجايبات كغرتي تعبي قدامو سنرجرا أما فسمر دامنا والسلام عليكم ورحمة الله وبركاته